انتهينا ولعبنا وهزنا التروات ورحنا. في بالي انا واحد من الناس تو فرحان خاطرني خارج ومعناها وحزين même temps، خاطر باش نسيب معناها groupe كيما ذي وجمهور كيما ذوم اللي يحبونا. ديما تقعد l'image اللي ماتشوات اللي كيف هزينا الكاف وهزينا ال championnat، كيف الجمهور معناها يخرج في صفاقس كل ويخرج لنا معناها، وحتى الدنيا باردة وكان يخرج والناس مهدمه معناها بالكره. هذيك ديما l'image تقعد في مخي، معناها الواحد قد ما يعمل ما يرجعش معناها شوية اللي عملته مع CSS. ان شاء الله نشكر برشا الناس الكل اللي كانت قايمة مع CSS، كجمهور كادارة كجوارات. ان شاء الله يكون واحد كان قدم وعطى الاضافة لل groupe وكان ما بخلش على حتى قطرة معناها للجمعية. صحيح هي اكثر حاجة اللي كانت غاضتنا وغايض الناس الكل هي ال Champions League. نتاسفوا لهم مرة اخرى على خاطر ما نجمناش نهزوها، على غالب هذاك اللي كاتب. نشكر برشا الجمهور، وديما CSS باش تقعد في قلبي وديما باش نقعد نتبعها ونخمم فيها وديما نقعد مستعد معاهم. ان شاء الله في مرة اخرى ان شاء الله كان واحد رجع تونس بالطبيعة ان شاء الله يكون موجود في CSS. والله قبل كل شيء يعني كما لاحظتوا الناس الكل، انا اليوم جيت بالمريول هذا. المريول هذا هو نتاعي ومصحين فيه اصحابي الكل. حبيت نوصل message اللي ما كانوش اصحابي رانا ما وصلناش لل niveau هذا، ما وصلتلناش العروض هذيا ولا واحد ما احترفش في اوروبا. نحب نقول اللي انا اليوم كان باش نمشي l'Europe راهو باش نلعب بال valeur نتاع صحابي اللي اليوم وصلوني لهنا، وباش نلعب بال valeur نتاع les entraîneurs اللي راناوني واللي وقفوا معايا في ال CSS وقبل ال CSS. نحب نقول جمهور ال CSS، صحيح ونعرف اللي صعيب عليكم خروجنا من الجمعيه، ونعرف اللي باش نخليو بلاصة كبيرة. ظهر الناس كل تاثر كبير سواء منا نحن سواء من الجمهور كي عرضنا في الشارع ولا في اي بلاصة. هذه سنة الحياة. نقول لهم انتم حبيتونا نحن رانا نحبوكم ديما، وراي CSS ماهيش بتتنحى من قلوبنا. الجمعية هذه تربينا فيها وعرفنا فيها التتروات وفرحنا فيها وعندنا فيها des souvenirs jamais تنساو. ان شاء الله نكونوا عملنا شوية من اللي انتظروه منا العباد، ان شاء الله نكونوا عملنا الواجب، ان شاء الله نكونوا فرحنا العباد، وان شاء الله نكونوا عند حسن الظن الناس الكل، وان شاء الله نشرفوهم في اوروبا، وان شاء الله نراو CSS ديما بخير. وما يتصوروش الجمهور قداش فرحتنا كان ان شاء الله نشوفوا CSS هاز ال Champions League. رانا كاين في ال terrain قاعدين نلعبوا ورانا واقفين مع ال CSS في الباهي وفي الخايب، وان شاء الله CSS ديما بخير. واحد جانا هنا على حاجة برك خاطر توحش تيتروات. مرحبا بك مرة أخرى في الدرجة. عايش.